حيدر، مون کي معاف ڪجانء، مون توکي غلط سمجهيو، پر تو ۾ ته انسانيت آهي. آئون سوچيندي هيس ته تو جيڏو بهادر ايڏو ظالم ڪيئن ٿي ويو آهي. سونهن، ظالم آئون ناهيان، ظالم هي سماج آهي ۽ سڄو زمانو ظالم اٿئي. جيڪو انسان کي ظلم ڪرڻ تي مجبور ٿو ڪري. بغاوت ڪر هن سماج سان. هن وڏيري جي غلامي مان نڪري وڃ. آزاد زندگي بسر ڪر. تو ۾ مون کي هڪ سٺو انسان نظر آيو آهي. سٺي زندگي گذار. پر سٺي زندگي گذارڻ لاء سٺو همسفر هجڻ گهرجي. جيڪڏهن تون ساٿ ڏيڻ جو واعدو ڪرين ته آئون به هڪ سٺي زندگي گذاري سگهان ٿو. مان تنهنجي انهي چپ کي ها سمجهان يا نه؟ توهان پاڻ سمجهي سگهو ٿا. تنهنجي مسڪراهٽ مون کي گهڻو ڪجهه سوچڻ تي مجبور ڪيو آهي. هاڻي هي وٺ ماني کاء.